السلام علیکم۔ السلام علیکم، امید شما وش جوڑ برابر اے۔ اے روچ دومی روچیں گوادر ایں، او ما روگیں گولف سٹی ءَ پلیری ءِ کرا۔ تو ہمیشہ ادا چہ گاڑی در پیداکیں، پارٹی گونے ما روگا ایں، گولف سٹی ءَ پیش دارا۔ او کسانیں سرگردے پکنکے، چینل ءَ لائک کنے تاکہ شما بیائے دیما۔ گاریں دلے گوں ما رازی کتا، عشق و محبت بازیں کتا۔ گاریں دلے گوں ما رازی کتا، عشق و محبت بازیں کتا۔ درد و شزاراں ہمیشی وفا، مہر ہنر لیب و بازی کتا۔ گاریں دلے گوں ما رازی کتا، عشق و محبت بازیں کتا۔ تو سنگتاں شما گندگ ءَ گولف سٹی ءِ ڈن ءِ ندارگ ءَ، گیٹ ءِ ندارگ ءَ من شمارا پیش دارگ ءَ۔ اور منی ہمراہ آیاں کنے، اچو گندے اسٹار پلس ءَ وقتاً ڈرامے اتکا، ساس بھی کبھی بہو تھی۔ ٹی ڈی، ٹی ڈی، ٹی۔ بیائے کنے منی ہمراہ آیاں۔ ٹی ڈی، ٹی ڈی، بیائے۔ خاص کر اے مونومنٹ ءِ ندارگ ءَ بچارے۔ چونیں کچک شاٹ شمارا پیش دارا، بیائے۔ دستا بے بنداں یارا اے رواں، او دور جدا یک جاہے رواں۔ بیا ما بی کسی ءَ بی فکر، ما لگی ترا کسی ءَ بی نظر، ما لگی ترا کسی ءَ بی نظر۔ گار دلی۔ اے مونومنٹ ءِ ندارگ باز وش ءَ، باز جوان ءَ۔ تو چینل ءَ لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے، ویڈیو ءَ سبسکرائب کنے، سوری، چینل ءَ سبسکرائب کنے اور وتی وتی کشے کنے، خیال کنے، دیما تیرا منی کیمرہ مین کپی سر پہ دارے تو ہمدا۔ گڑا لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے، شنگا کنے۔ دادا، چی گوشے تو اے کے بارہ؟ یہ ہو یار، اس کے بارہ؟ اس کے بارہ سر ما ہمچو گوشی، ہمچو گوشی، ہمچو کم ایں۔ تقریباً تک سے پوائنٹ بنتا، ماشاءاللہ، خوبصورت زیبا ایں۔ یہ کہ پل مکمل بہ بنی، پنڈال چسکا۔ پنڈال چسکا۔ تو اے مئے سواری ایں، اے ہمچو پارٹی پدا دیم پہ گوادر ایں۔ اور اے گولف سٹی ءِ سر، اے بنی گوڑے چہ ندارگ وش ایں، اے مونومنٹ ءَ بچار سر تئی۔ ہمودے شپ جا منی ساہگ ایں یار۔ بلکہ مہر پہ تو ما زبان کتا، رسوا منا اے جہانا کتا۔ شہر پہ تو ما زبانا کتا، رسوا منا اے جہانا کتا۔ دل نہ سگی منی بی ترا اے یار، تاکہ چنڈی ما وتی نوانا کتا، تاکہ چنڈی ما وتی نوانا کتا۔